السلام علیکم دوستان عزیز. امیدوارم همه شما خوب هستید، تندرست هستید. خوش آمدید به کانال ما. امروز ویدیو ما سر میشد از همین فطیری پیازداری جزداری به مزه. حتما تیار کنید، به کانال ما آبونه شوید، آبونه شدن فراموش نکنید. دستگیری شما پیشروی ما است. با ما باشید. در اینجا دخترها ما در آب شیرگرم 300-400 میلی گرم، منه 300 گرم یعنی 500 میلی گرم، 500 میلی گرم آب شیرگرم انداختم و بالایش نیم قاشقچه دراش، نیم قاشقچه دراش، یک قاشقچه نمک، یک قاشقچه پر نمک. انا همین طور خمیر میکنیم. تخمینا به فطری ما 1 کیلوگرم آرد میرد. من آرد را انداختن این طور خمیر کردم. میتوانید شیر همراه کنید به جای آب. خمیر باید نه سختی بد نه ملایمی بد بیاد. انا همین طور هر چقدر خمیر ملایم بیاد فطیر همان قدر با ملایم تر میشد. اگر سخت بیاد فطیرتان با سخت تر میشد. انا همین طور من خمیر تیار کردم. انا بینید همچنین خمیری نان بری من تیار کردم. من همین طور من 10 دقیقه خمیرامای دم دادم. بعد از 10 دقیقه به راستکنی من همین طور من شروع کردم. من با زواله با 4 تقسیم کردم. و همین طور مثل خمیر سامبوسه تونوک میکنیم. فقط دخترها کدام که روغن مولد میشد. من هر دفعه روغنی گاو استفاده بردم. امروز با روغنی الینا و همچنین ماسکا استفاده بردم. من روغنی گاو را با روغنی الینا آمیخته کرده هر دفعه میکردم. این دفعه من با روغنی الینا استفاده بردم، الینا و ماسکا. دخترها در اینجا من ماسکه ریخته ناز میمالم. من ناز زکر میمالم.
ба болои пиёз ман 1 қошиқча намак илова кардам. Мана инин тавр пиёзро нағз меандозем. Ба болояш ҳамун ҷазза ва картошкии киргиҳо бояд. Картошкиам кубикчи майда карда реза карда ана ҳамин тавр мепечонем. ана ҳамин тавр печонда 15 дақиқа дар ҷои гармакак нигоҳ медорем. ин дуввумин хамири ман буд, зуволаи ман буд. ман инашам нағзи как тунук карда ба инаш ман ҷазза ва пиёз ҳамроҳ кардам. фақат ҷазза ва пиёз илова кардам. ман инишам духтаро хеле бамазза биёд. ҳатман ба оилаи худтон тайёр кунед. ҳамин тавр ман тунук карда 15 дақиқа дам медиҳам духтаро. мана ҳамин тавр ман ба листанҳо пергаментни бумага андохта 15 дақиқа дам медиҳам духтаро. барои ороишаш ба болош зардии тухм молидам.
زردی تخم میخواید کفیر و تخم استفاده بریده میشه. زردی تخم و شیر استفاده بریده میشه. من همینطور من آرا دادم. دخترای دومین فطیری من بود. فطیر با جزه و پیازش بود. این من به این مح کم راه کردم و بالایش کمتر مح ilave کردم. من همینطور من دخترها فطیری بایم تیار شد. فطیر به نهایت به محضر بیاد حتما به عائله خودتان تیار کنید. دستگیری کردن فراموش نکنید. подписати و لایک خود را دریغ ندارید. حتما کانال ما دستگیری کنید. دخترای دومی رسپتی من بود. پیچنی آسانک در 10 دقیقه هم میشه. در اینجا من دودان تخم رستیتینی مسله ilave کردم. 50 میلی گرم رستیتینی مسله. در اینجا دخترها رستیتینی مسله همه انداختیم. در اینجا 150 گرم شکر انداختیم. ناز aralash میکنیم و بالایش 80 گرم ساخرنی پودر ilave میکنیم. من همینطور 80 گرم ساخرنی پودر. در اینجا دخترم از ساک لیمون 50 میلی گرم ساک لیمون ilave کردم برای با هم خوشبویتر شدنش. در اینجا 350 400 گرم آرد و رازریخ ریتیل همراه کردم. 1 چای لاشکه.
خمیر ما باید همین طور بیاد. همین طور. خمیر به خالدینی میمانیم. نیم ساعت به خالدینی میمانیم و برای آرایش رویش همینطور ساخن پودری گرفته خمیر را یک قاشق گرفته به بالای ساخن پودر من همینطور کرده پختم. حتما تیار کنید. ساخن پودرش باید بسیارتر بیاد. من خمیری ما در خالدینی چی طور آمد من میبینید. من دخترامم به دخافکه مهندس دادم. من پیچنی مایم تیار شد. هفتش معلوم که خیلی با مزه دیگه. حتما به فرزندان خود تیار کنید. دستگیری کردنی کانال را فراموش نکنید. به یار و دوستان پدیلیت کنید تا که دیگرانم باخبر شوند. ریسیپت های آسان ما. خیر دخترها در پناه الله مهربان باشد. خیر.